چار شورا وٺي ويو آ مون کي ڪٽي ويو آ منهنجا وار پٽي ويو آ سڄو پاڙو شاهد آ مون کي چئي ٿو تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو عنبرين نالو آ فقير هن جو نالو ڇا آهي؟ ان جو تنو نالو آ. تنو. ان اسان سان ظلم ڪيو آ اسان کي انصاف کپي. توهان جون رنون ناهيون ڪنديون. انصاف کپي اسان پننداسين نه ته باقي کائينداسين ڪاڏانهن اسان ڪاڏي وڃون پاڻ دول کڻي گهرن ۾ پني ٿو اسان جنهن شهر ۾ وڃون ته کدڙن ڏي فون ٿو ڪري ابا هن کدڙن کي گاڏي تي چاڙهيو موڪليو اسان چاڙهيو موڪليو اسان کي الله جي نالي تي پنڻ نٿو ڏي اسان ڪاڏي وڃون اسان فقير کي انصاف کپي. هي انهي کي جنهن کي تون سڏ ڪري ٿو چئين. کدڙا ٿو وٺي چئين اسان جو پاڙو کلائي ٿو وڃي چئي ٿو هي ڇوڪرا آهن هي هيئن آهن اسان بلڪل ڇوڪرا آهيون اسان مڃون ٿا اسان. لک لعنت ٿي لک لعنت ٿي. اسان ڊانسر هياسي هاڻي اسان پنهنجو سير سفر ڪندا آهيون پنهنجو پنندا آهيون اسان کي انصاف کپي تنو منگسي اسان سان ظلم ڪيو آهي هو ڏاڍو. ڇا ٿو چئي ته توهان نقلي کدڙا آهيو مان ها اصلي نقلي کدڙو کدڙو نقلي کدڙو هو به ئي آهي ان پنهنجو نفس ڪٽرائي ڇڏيو آهي. ائين جهوٻيندو مانء ويهي جهوٻيندو مانء ڇو؟ نٿو اچي اسان الله کان ڊڄون ٿا رب کان ڊڄون ٿا اسان کي الله ڏنو آهي اسان نه ڪٽرائينداسين اسان جو جنازو ٿيندو. چهرائيندو ته هر ڪوئي آهي. انهي ۾ ڪهڙي وڏي ڳالهه ٿي پئي ڀلا ڪو نه چهرائبو آ. تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو ديويڪا آهي. بيگناهه ڪوڙ ٿي هڻي موبائل تي اسان چوري ڪئي سين اسان چور هاڻي فقير ماڻهو اسان چوري ڪنداسين بيگناهه ڪوڙ بيگناهه در تي پوليس ٿي وٺي اچي وڙهي ٿي اسان ٻه ٽي دفعا منهنجا وار ڪٽيا اٿئي بيگناهه مون سان ظلم ڪري. توهان جو ابي جلدي بول ڪل صبح پنويل نڪلنا هي. اهي تنو به ته مگسي آ پوء تون ته مگسي نه ڪيئن ڪالهه مائٽ هن گهر ويٺو هيم اسڪول پڙهندو آهيان مون کي اسڪول اچي ويو ته مون کي گهيلي ٿو چئي ته منهنجي گهر ويهه پن ائين ڪر هونئن ڪر مان پنهنجو اسڪول پڙهندو آهيان. ها پوء اڄ هيڏي تو توسان به وڙهي ٿو. ها مون سان به وڙهي مطلب پڙهڻ به نٿو ڏئي يا ڪجهه. ڪٽيو پر هاڻي مان اڪيلو ئي توهان جون رنون نچائيندس. مون کي مار ڏني پهرين غلطي ٿي هاڻ الله به معافي ڏيندو آهي مان هن کي معافي ڏنم وري هاڻ مون سان نمونو ٿو ڪري. وڏا ظلم ڪيا اٿو مون سان. جيڪو هتان جو وڏو فقير آ مين مک رشنا فقير آ ان تنو جو به استاد آ ان چيو اسان ڪلهه در تي وياسين ته رشنا فقير ان چيو ته بچا سڄي لاڙڪاڻي جي کڏن سان ظلم ڪيو اٿئي تان ان پيٽ ۾ شريون هڻوس تان ان چاقو هڻوس شلا ڪا ٽرڪ لڳئي لالي. توکي ڇا ٿو چئي؟ اسان ۾ پٽ ئي ٿو ۽ چئي ٿو ته اڳ ۾ مون تي ڪوڙ هڻي 50 هزار ڪاڪيو کڻي ويو مون کي ڪا خبر به نه آهي وري اهو ماڻهو منهنجي در تي وٺي آيو. ستو. مان ڀري ڪپڙو. ڀري ويو ماسڪ ته لاهه نه هاڻي ته وڊيو به ها نه ماسڪ. ڪيو مون تي ايف I R. ها نه ماسڪ نه لاهيندا. نه نه ماسڪ هجي ها ولي ٺيڪ آ ها ٺيڪ آ ها ماسڪ ابڙو تو تو سان به وڙهي ٿو ابڙن سان به وڙهي ٿو مگسين سان به وڙهي ٿو. نه مان هنن جي حق ۾ آهيان هنن جي مان رات ڏٺي آ جيڪو هنن سان روڊ. نه مان هنن جي حق ۾ آهيان هنن جي مان رات ڏٺي آ جيڪو هنن سان روڊ تي ڪيو اٿئي مان هنن جي حق ۾ آهيان. هاڻي توهان مطالبو ڪهڙو ٿا ڪيو ته ان جي خلاف ڪهڙي ڪارروائي ٿئي؟ نه اسان کي ڏي نه ڏکائي نه اسان ان کي ڏيون نه. ڪيا ديکنا پڙ رها هي اڇا هي مين انڌا هون. ناتو پاڪ ڪري ٻڌئي اسان جو ناتو پاڪ ڪري اسان جو رشتو ختم ڪري اسان جو استاد آ استاد شاگرد وارو رشتو ختم ڪري بس چار ڪهاڻيون اسان کي ٽوڙي ڏي. استاد به آهي. ها اسان جو استاد آ نه انهي ڪري اسان سان ظلم ڪيو اٿئي. اڙي انهي جي ته ڀيڻ کي جهان ڪري. بڪواس ٿي رسا ۽ سڀني دوستن جي مهرباني مهرباني لو يو مهرباني thank you.